هيڏي هيڏي مٿي ڏس ڪري، خوش آ نه ڪري. خوش جا بيمار، تنهنجو اڌو ڇا ممي؟ ڳوٺ جو واهه سواهه ته لهندي آهي نه ڪري، چري ڪري. مهرباني، تو واري واهه سواهه جي ضرورت ناهي. هاڻي معنيٰ ائين ڪندينء نه ڪري. مان سوچيو پيار سان ڳالهائي ڪري ٿورو معنيٰ هيٺيون مٿيون ڳالهيون ڪري معنيٰ هن کي ڏٽا ڏئي ڪري جوڙو سبرائينديمانس عيد جو ڪري. تون وري مون سان ڦنٽاڪريون ڪري. ها ائين ڪبو آ ڪري. اڃا اها غلط فهملي اٿي نه ته مان تو واري ڏٽن ۾ ايندس. ڇڏاڻي ڀيڻ ناهي ڪري. غريب آهيان ڪري سبي ڏي ڪري دعا ڪنديمانء ڪري. ناهي ضرور. مان وٽ اڳي ئي لٽن جو ڍڳ پيو آ. وري هن معتبر کي ٿي سبي ڏيان جو هاء پئي آ. تو ۾ نا سمجهون ڪري. نه ته ڪئي مان اڃا ڪنو مليائين ڇا؟ سوچي وٺ ڪري پوء متان پڇتائين ڪري. ها پڇتايم ته توڏو نه ڀائيندم. تون ڇٽل آن. ٺيڪ آ ڪري. ڀرڳڙ کي جواب ڏيڻ جي قيمت توکي چڪائڻي پوندي ڪري اهو سوچي وٺ ڪري. چڱو مٿو نه چٽ، مهل سان کسڪ. روزي وارو جوان پڄئي ڪري، الله جواني جو موت ڏئي ڪري، ڪني ڪتي ڪري، بڇڙي ڪري، ڀاڄوڪڙ ڪري. ننڍائپ وارو ٽوٽڪو اڄ ڪم ايندو. بصر رکان ٿي بغل ۾. هاڻي ٿيندو هزار رپئي ڪا ڊرامو، جنهن جي اداڪارا به مان پاڻ آهيان، ليکڪ به مان پاڻ آهيان ته هدايتڪار به مان پاڻ آهيان. موران تيار آن؟ ڇا مطبل آ تنهنجو ته مان تيار آن؟ تيار آن معنيٰ خوش آن؟ ٻولي اسان جي تر جي توکي ته خبر آهي ٿوري مٽ آهي. اها ساهه ڪڍيو آهي مائي. ڇو خير ته آهي؟ مذاق؟ مان خوش آن تون خوش آن؟ مان به چاق چڱي ڀلي لڳي پئي آهيان. اهو چاچي معشوق کان ظاهر ناهي. چاچي وئي آ شهر سودي سود جي ڪڍ. گهڻي ٽيم ٿي ٿس. صبح واري وئي آ، ڄاڻ آئي. وئي هيس ملوڪا ڏي لٽا کڻي سبائڻ ڪا. وري پوء جيڪو آ ته رئي تي آر ڪا ماڻهو پئي ڳوليان. مان کي ڪنهن چيو ته موران سٺري آر هڻندي آ. مان چيو پڇي ٿي اچانس، تون هڻندي آن ڇا؟ ادي آر ته کڻي مان هڻندي آهيان، پر پئسا وٺنديسانء 15 سو. هچا کان پوي سڄو خرچ مامو ڪڍنديان ڇا؟ مايون 2 سو ٿيون وٺن هار جا، اهڙي مهانگڙ به 3 سو، 15 سو، ڇا بحري جهاز ٿي ٺارايان ڇا مان توکان؟ بحري جهاز جو 15 سون ۾ ٺهن ها ته ماڻهو خدا کان ٻيو ڇا گهري ها؟ مهانگپ به ڏس دنبي خان، 15 سون جو ٻڌي وات پٽجي ويو ٿي. 15 سون ۾ بحري جهاز ٿا ٺهن، الائي ڪهڙي ملڪ ۾ ٿي رهين پئي. اهو 2 سو ۾ آر هوندي هئي، جنهن مهل مان نئين نئين جوان ٿي هيس نه، وار ايترا ايترا رکيا هئم، لمون تون جيڪو آ ته لميريون پٽي ۽ ڪٽي پائيندي هيس، تنهن مهل ٿيندي هئي آر ٻن سون ۾، هاڻي امان اگهه چڙهي ويا آهن. چڱو باٽا ريٽ ته ناهي ني، تون 15 سو چيا، مان ڏئي ته ڪونه ڇڏيان نه، رعايت ته گهڻي ڪندينء. اهو رعايتي ٻڌايو ته مان ٻين کان 2000 ٿي وٺان. ائين چئو ته تنهنجي رعايت جي نيت ئي ناهي، دل کوٽي عذر گهڻا. منهنجي گلاب جي گل، منهنجي شراف جي شمع، آر ڏکي آ، مٿو عيد اهي، ايترا ڏينهن جو مان تواري آر ۾ هڻان، ڪجهه ته مان کي ملي نه. خدا جي واسطي ته مان به ڪونه ٿي چوانء، 3 سو وٺ پنهنجا. 3 سو ڀيڻ پنهنجو به خريد ناهي، يقين ڪرين ته اها ڳالهه ٿي. ڇا خريد ناهي؟ چئبو آ مڙئي دڪانداري جو ڊيلاگ آ. معنيٰ رعايت نه ڪندينء؟ اهو رعايتي ٿي رعايتي. چڱو نه ڪر رعايت، الله پڄندوئي. ٻيو ته ڪجهه نٿي ڪري سگهانء، پٽي ته سگهانء ٿي نه. الله ڪندو بازار ۾ برقعو لهي ويندوئي. الله ڪندو چانهه پيئندي چپ سڙي پوندوئي. الله ڪندو ماني کائيندينء زنب چڙهندوئي، پاڻي ڀرسان نه هوندوئي. پٽ نڀاڳي پٽ، بزرگ اصلي واهه ئي ٿي. هي زندگي جا حسين ميلا اوهان جي هوندي اسان اڪيلا اوهان جي هوندي اسان اڪيلا. ٽلللللللللللي ٽلللللللللللي. هلو ها خاندان خير آ عيد اچي مٿو بيٺي آ ياد اٿي نه ٿي مانجو خير آ مان ڪهڙي ڏينهن جيڪو ته نوان لٽا سبي پاتا آهن عيد تي ڇوڪري کي ته وٺي ڏي نه. نياڻي آ انهي کي به الائي ڏنو اٿئون الائي وٺي الائي نه ڏنو اٿئون. هڪڙي سڃن کي ڏئي ڇڏيائين. تون پيء آهي تنهنجو فرض آ وٺي ڏيس نه. هاڻي منهنجو وات نه پٽاء. مان چپ آهيان مان کي چپ رهڻ ڏي. انهي مهل ته مان سان جهيڙا پيو ڪرين، توکي طلاق ڏئي ڇڏيندم. هاڻي لهو نه پنهنجي ڌيء جي سار سنڀال. هڪڙي واڳون جي وات ۾ ڏئي ڇڏيائين. ادي الله جي نالي معاف ڪر. او ڀوتني جا توکي نٿي چوان، فقيرياڻي بيٺي آ انهي کي ٿي چوان. ها اتي دبئي وڃي ويهي رهين مما هڪڙي ورتئي پنهنجي پر ۾ پنهنجي پر ۾ ڳالهائڻ ئي ڪونه ٿو اچيس. ڇا ۾ سهڻي آ مان کون؟ وڃي ويهي رهين اتي وڃي وٺي بلا آ هڪڙي مم رڳو کائڻ جون کريون نه ڪو ڪم ڄاڻين نه ڇا. انهي کان ته ڀلا مان کي هيء فقيرياڻي ٿي وڻي. انهي سان شادي ڪريان به ڀلو هو. ڪمائي ته ڏئي ها ته رڳو کائڻ جي ڪڍ آهي. ايڪسڪيوز مي خيرات ناهي ڏيڻي نه ڏي. باقي اوچ نيچ واريون ڳالهيون نه ڪر. اسين ٻي ذات ۾ شادي ڪيون ڪون. مون کي ڪهڙي ڇتي ڪتي چڪ پاتو آهي جو آئون تو واري مڙس سان ٿي شادي ڪيان. لاهون لهانس پئي. ها مان وارو مڙس ته تيار آ پر هيء مومل نٿي مڃي. فقيرياڻي ڇا ٿي چوئي؟ چي مان باهه ڏيانس. پڇ اگر مهينو گهڻو پيو ڪمائي؟ ڇا ٿي پڇئي؟ چي مهينو گهڻو ٿو ڪمائي؟ ڏيڍ لک پاڪستاني. ڏيڍ لک پاڪستاني. چيس پرديس ته ڇو پيو خوار ٿين؟ پاڪستان اچ، سيٺ سان ڳالهراء، ڪراچي ۾ لڳرائيندس. اهڙو ڪمائيندو جو دبئي وسري ويندي. ٻڌي ٿو ٻوڙو ٿرئي آ. ڇا ٿي چوئي؟ چي مان پنندم اهو مانجو شان آ. اتي وري ڪهڙو تون ڊي I جي لڳل اين. اتي به ته اربن جا اٺ پيو چارين. ڪم کي نه ڏس پئسي کي ڏس. آئون ايترو ٿي ڪمايان نه آئون هر مهيني جيڪو ته ڪراچي ويندي آهيان اتي اسان جيڪا عام ماڻهو کائيندا نه ماني ان کان اچي ماني کائيندا آهيون. آئون ڪلفٽن ويندي آهيان شيشا پيئڻ اچا اچا شيشا هر فليور ملندو آهي اتي. آئون اتي ويندي آهيان اتي ڪنهن کي خبر ئي ڪونه پوندي آهي آئون فقيرياڻي آهيان. هي ته هتي پاڻ کي ميرا گچلا ڪري گهمون پيا ڇو جو ظاهر آهي روزي آهي ڪير جيڪڏهن سٺا ٿي گهمنداسين ته ڪير ڏيندو ان جي ڪري اهو معنيٰ هڪڙو ڪريڪٽر آهي اسان جو جيڪو ڏينهن جو پاڻ کي ميرو گچلو ڪري گهمون ٿا پئسا وٺون ٿا وري شام جو تون اسان جي ٺاٺ باٺ ڏس هلي ڪري منهنجي گهر ڏس آئون توکي معنيٰ حيران ڪري ڇڏيندس تون پريشان ٿي ويندين ته هي ڇا آهي هي اها ئي فقيرياڻي آهي جيڪا اسان وٽ ايندي آهي آئون وار بند ڪري سٺو جوڙو پائي ۽ ٺاهوڪي ٿي گهمندي آهيان ائين نه سمجهه غريبن کي. ڊروهي ٿي الله جي. ٻيو نه ته ڪوڙي تي لعنت آهي. هڪڙو دفعو آئون بيٺي هيس بس جو انتظار پئي ڪيان گرمي هجي قهر جي اتي جيڪو آهي ته ڪوٽا ڪمپليٽ هيو منهنجو مان روزي ڪري آئي هيس پئسا هيا جام پر هاڻي مون چيو سٺو ڪونه پيو لڳي اتي وڃي ڪري سڀني کان ڏهه ڏهه رپيا پنيم الله جي نالي الله جي نالي هر ڪو ڏي پيو سڀ ڏٺو گرمي آهي ويچاري بيٺي آهي فقيرياڻي آهي غريب آهي انهن کي ٿوري خبر ته هي 3000 رپيا ڪمائي چڪي آهي اڄ انهن مون کي ڏنا سڀني آئون ڇا ڪيو جو رڪشو ڪرائي گهر پهتس. هو اتي بيٺا هيا اس تي بس جي انتظار ۾. بس ڪمائڻ واري لاء هر جڳهه تي روزي آهي باقي بي عقلي لاء ته ڪجهه ڪونهي. اهو ته هاڻي آئون به ڏسي چڪي آهيان. چڱو تون سيٺ سان ڳالهاء مان هن کي راضي ڪيان ٿي. خيرات ته ڏي نه. کوڙ خيرات آ حڪم ڪر. کڻي اچان نه. هن کي رکان. هي دشمن کي منهن ۾ پادر هڻان، هي اڇلي هڻانس، هي هڻانس ته بيچين ٿي وڃي. آه! رنا اڳر تي ويهي سرعام تماشا شروع ڪيا ٿي، خير ته آهي؟ سائڻ ته چيو ڪمري ۾ لڪي جيترو وڻئي اوترو ڪٽينس، دشمن بيچين ٿيندو. او ڀيڻ دشمن ڏسي به ته سڙن نه، چاچيون ۽ گهر ۾ ڪونهي، مرد به ٻاهر هن، بچون اهي شوريون اهي ڀلي ڏسن. اچ اچ ڏي خبر بخار جو ناٽڪ ڪئي. بصر رکيو اٿم بغل ۾. هاڻي جڏهن اثر ڏيکاري تيستائين هن کي ته وٺان. گهر مال پاڻي ته سائڻ کان چڪر هڻي اچان نه. سائڻ ڏي ويندس پڇن ته ضرور ڪنهن ۾ شڪ شبهو. نازي معشوقا پوپري. وري به گهڻو ڪنهن تي. پوپري ڊڍري ماء جي حرامزادي ڌيء اهي. ٻه ٽي دفعا اکيون ڏيکاريون آيانس جهڙو ڪيو آيانس نه سامهون ته هاڻي لڪ ڇپ ۾ ٿي ڪم ڪري. اهي پينترا اهي حربا ٿي استعمال ڪري، نه ته پهريون مان سان اٿي بيهي جهيڙو ڪندي هئي. هاڻي ڏس ٿي جهيڙن ۾ ته مان هن سان پڄندم ڪونه، هي مانجي ماء آ. پوء ائين ٿي ڪري، تعويذ نه ڪرائيندي باقي ٻيو ڇا ڪرائيندي. هي ڏس، آهي اوپري، آهي ملوڪا، آهي معشوقا، آهي نازي. تون دل نه لاء، سانئڻ وڏي پهتل مائي آ. الائي گهڻن جا گهر تباهه ڪري ڇڏيائين. هر فن اٿس. اهو بوتا ڪري، اهو تعويذ، ڌاڳا، ڪتاب پٽي، ٻيو ته ٻيو ڪارو علم به ڪري. مان پاڻ ڏٺومانس، هڪڙي مائي آيس، ويٺي هجانس مان، مان کان نه لڪائيندي آ، خبر اٿس مانجي. مائي چوڻ لڳس ته، سائڻي، مان کي نڻان کي مارائڻو آ. چئي اها ڪهڙي وڏي ڳالهه آهي. تون هيئن ڪر گهٽي جو رت کڻي آ. گهٽي جو رت کڻي اچ ته مان ڪيانس ٿي علم. علم جي وڏي معنيٰ جيڪا ته هوشيار آ. ادي هڪ دفعو کڻي آيس گهٽي جو رت ۽ ٻئي ڏينهن مان ڏسان ته پيئي ٿي ويٺي. گنهگار اکين سان ڏٺو ته مانس توبه آهي. هيئن ڳاڙهي ٿي وئي صفا. رت جو پيئي ٿي نه جهڙي مهل پيئي ٿي ته ان مهل ڏسينس تون ڳاڙهي ڳاڙهي صفا هيئن ڄڻو ڏاڙهون آ. الله سو ايڏو علم آ انهي مائي کي تون ائين سمجهيو آ ڇا؟ هت واري 500 هزار تي ويٺي آ. هن وٽ ماڻهو الائي ڇا ڇا کڻي ٿا اچن پيا. نٿا ڇڏين ڪو جانور، نٿا ڇڏين ڪا شيء. جيڪو وات سان لوظ ڪڍي، اها شيء اچي پيش ٿي ٿئي. رت پئي پيئي. پوء علم به ته اوڙو ٿي ڪري نه. مهينو به نه ڪڍيو مائي جي نڻان. توبه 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 توبه.